برادران و خواهران گرامی باز هم با شما هستیم با خبرهای ورزشی تر و تازه. پس متوجه باشید ما آغاز می‌نماییم. رفتیم. دوبل هلند باروسیا رو پیروز کرد. در رقابت اولی دوری 1/8 نهایی لیگ چمپیون‌ها دسته باروسیا دورتموند و سویلیا دیدار انجام دادند. نیروسنجی دسته‌ها در ورزشگاه رومان سانچز پیسوخان شهر سویلیا دایر شده با نتیجه 3-2 به سود مهمانان خاتمه یافت. در دقیقه 7 سوسو سویلیا رو پیش برآورد. در نگذشتن محافظتگر مهمانان محمد داوود نتیجه رو برابر کرد. بعدتر در دقیقه‌های 27 و 43 ارلینگ هالند مؤلف 2 گل گردید. در این واخری نتیجه نهایی را لیوک دیونگ گذاشت. همینطور در این بازی نماینده آلمان با برتری 3-2 دست بالا شده برای راحتی دوری 1/4 نهایی لیگ چمپیون‌ها کارش را کمی آسان نمود. باید قید کرد که بازی جوابی دسته‌ها 9 مارس در دورتموند برگزار می شود. رونالدو را در وطنش ناکام کردند. در بازی اولی دوری 1/8 نهایی لیگ چمپیون‌ها دسته یوونتوس ایتالیا به مهمانی پورتوی پرتغالیا سفر کرد. نبرد تیم‌ها در میدان دراگوی شهری پورتو برگزار شده با نتیجه 2-1 به سود میزبانان خاتمه یافت. هنوز در دقیقه دوم میدانداری موسا ماریگا حساب را باز کرد. در آغاز قسم دوم دیدار باشد موسا ماریگا گل دوبل را به نامش مهر زد. در دقیقه 82 دیدار فدریکو کیزا مؤلف گل شده نتیجه را 2-1 نمود. یادآور میشیم که بازی جوابی دسته‌ها سنه 9 مارس در شهر تورین ایتالیا برگزار می شود. رقیبان جودوکاران تاجیک در تل‌آویو گرند سلم 2021 معین شدند. برای همگان معلوم است که روزهای 18-20 فوریه سال 2021 در تل‌آویو اسرائیل مسابقات گرند سلم اوید به جودو برگزار می شود. چند لحظه پیش رقیبان پهلوانان کشور معین شدند. در روز دوم مسابقه سامان محمدبکو در وزن 73 کیلوگرم با غالب جفت روکا سالوادور کاسس اسپانیا، تودولسکی آدم پولشا، بهروز خواجه‌زاده در وزن 73 کیلوگرم با جودوکار ازبک جلال‌الدین بوینظرов و اکمل مرودов در وزن 81 کیلوگرم با الکساندر وچرسکا از آلمان قوازمایی میکنند. در روز آخری مسابقه کامرانشاه اوستوپریون در وزن 90 کیلوگرم با یوتو ویلار گالارتو از پرو، تیمور رحیموف باشد با راسل کاژیباєв از قزاقستان و شکرمت میرمحمدov با ناور ایتاق از اسرائیل روی تاتامی میبرایند. آمادگی تیم منتخب جودوی کشور در اسرائیل. چنانکه که به همگان معلوم است روزهای 18-20 فوریه سال روان در شهر تل‌آویو اسرائیل مسابقات گرند سلم اوید به جودو برگزار می شود. در این مسابقه بزرگ کشوری ما را 6 جودوچی نمایندگی می کنند. سامان محمدبکو، بهروز خواجه‌زاده هر دو در وزن 73 کیلوگرم، اکمل مرودov تا 81 کیلوگرم، کامرانشاه اوستوپریون تا 90 کیلوگرم، تیمور رحیموف و شکرمحمد میرمحمدov هر دو در وزن تا 100 کیلوگرم نمایندگی میکنند. ورزشگران ما رقابت را از روز دوم این چهاربینی شروع میکنند. بارسلونا به حبیب جواب داد. بارسلونا دسته قهرمانی فعلی UFC حبیب نورمگامدوف که در بازی اولی دوری 1/8 نهایی لیگ چمپیون‌ها بین دسته‌های بارسا و PSG که حساب دیدار 1-4 به سود PSG به انجام رسید مخلصی کرد. یادآور میشیم که نورمگامدوف مخلص اشدی ریال مادرید چنین نوشته بود: در راه به سوی ورزشگاه کامپ نو PSG به پیش. هلو مادرید. پاسخ بارسلونا: شما مطمئن هستید؟ تغییر دادن هیچگاه دیر نیست، نوشته است بارسلونا در پایان پست حبیب. بعداً باز حبیب به بارسلونا چنین جواب داد: بارسلونا از سال 1998 من ریال مادرید را دستگیری میکنم، اما بزرگی بارسلونا را کسی انکار کرده نمیتواند. با شما برای کار در این روزهای دشوار.
ҳабиб таассуроташро нисбати бозии барса ва пари сен жермен гуфт. қаҳрамони вазни сабуки UFC Русия Ҳабиб Нурмагомедов таассуроти худро дар бораи иштирок дар бозии даври 1/8 ниҳоии финали Лигаи Чемпионҳо байни дастаҳои Барселона ва Пари сен жермен нақл кард. Нурмагомедов мухлиси ашадии Реал Мадрид мебошад. Рақиби асосии Барселона дар Испания аст. дар вохӯрӣ ки дар Камп Nou доир шуд, ӯ ПСЖ-ро мухлисӣ кард. пас аз бозӣ размгар пироҳани ҳамлагари парижиҳо Килиан Эмбаперо гирифт, ки вай ба муқобили каталониҳо хетрик кард. ва Ҳабиб чунин навиштааст: ман футболро аз кӯдакӣ дӯст медорам ва ҳамеша орзу доштам ки футболбоз шавам, аммо ман дар Доғистон таваллуд шудам ва дар он ҷо шумо худ медонед ки чӣ афзалият дорад. Кӣ медонад, шояд агар Роналдо дар Доғистон таваллуд мешуд, ӯ низ қаҳрамони UFC мешуд. Умуман ман гуфтан мехоҳам ки футбол як намуди варзиш аст ва ба андешаи ман тасодуфан муборис шудам. Танҳо шӯхӣ мекунам, на тасодуфӣ. рӯзе ман ба шумо дар бораи маҳфилҳои худ оид ба футбол дар кӯдакӣ нақл мекунам, зеро ман дар як дарс нишаста дар синфи 6 номи 200 футболбозро дар дафтар навишта будам. Он вақт интернет набуд. ман шодам ки аз ин варзишгоҳи афсонавӣ дидан карда чунин бархурдро мустақиман тамошо кардам, навиштааст Нурмагомедов дар саҳифаи инстаграми худ. хотиррасон мекунем ки бозии ҷавобии ПСЖ ва Барселона санаи 10 март дар Фаронса баргузор мешавад. мавқеи Тоҷикистон дар рейтинги нави ФИФА иваз шуд. Федератсияи байналмилалии футбол ФИФА рӯзи 18 феврал рейтинг ё худ радабандии нави худро мунташир сохт, ки тибқи он мунтахаби Тоҷикистон мавқеашро иваз карда бо касби 1144 имтиёз ба зинаи 120 баромад. дар байни кишварҳои Осиё бошад, аз ҳама натиҷаи беҳтарро мунтахаби Ҷопон дорад, ки бо касби 1502 хол дар зинаи 27 радабандӣ қарор дорад. дар рейтинги Конфедератсияи футболи Осиё бошад, мунтахаби Тоҷикистон дар ҷои 22 ҷой дорад. дар феҳристи радабандии ҷадиди ФИФА кишвари Белгия бо 1780 имтиёз дар зинаи якум, Фаронса бо 1755 имтиёз дар ҷои дуюм ва Бразилия бо имтиёзи 1743 дар ҷои сеюм қарор доранд. Шавкат Раҳимов дубора барои унвони қаҳрамонии ҷаҳон разм мекунад. пас аз натиҷаи мусовии Шавкат Раҳимов бо Ҷозеф Диас роҳбарияти созмони IBF қарор баровард, то ки Шавкат Раҳимов ҳамчун довталаби асосии камарбанд дуюмбора дар набарди қаҳрамонӣ баромад кунад. ин дафъа ҳамразми мушзани тоҷик намояндаи кишвари Ҷопон Кеничи Агава, ки бо натиҷаи 25-1 мебошад, вориди набард хоҳад шуд. Кеничи Агава мужзане аст, ки дар соли 2017 собиқ қаҳрамони IBF Тевин Фармерро шикаст дода буд, вале пас аз набард санҷиши допингӣ дар хуни ӯ доруҳои мамнӯъро пайдо карда буд. санаи макон ва созмони ташкилкунандаи ин набард рӯзҳои наздик расман эълон карда мешавад. бародарони гиромӣ, ин буд он ҳама хабарҳои варзишӣ, ки ба шумо пешниҳод намудем. худ ва наздиконатонро эҳтиёт намоед. хайр.